Bonjour les filles, j'espère que vous allez bien. شلات كله كامل بخير وعلى خير. moi ça va الحمد لله يا ربي. اليوم نهار الزواج في مربيه، غادي نبارطاجي معكم كل شيء اش غادي ندير اكسيتيرا. جيسبر لا فيديو راح تتهلكم الخطره اللي فاتت تكون عجبتكم. هنايا هاد الساعه تاع الصباح سي جوست نتوجد شويه لي بتي ديجوني هكا باش نتقهوى انا وياه هكا ونخرجوا. جيسبر اليوم النهار ما يكونش فيه الريح بزاف، ما يكونش البرد. بون دروك يفي سوبر بو مي جيم با كي نبحر ولا نعوم تكون كاينه الريح ولا ما نكونش الاس لي انا اللي هو. المهم قعدوا معايا وغادي نبارطاجي معكم كل شيء اللي فيه. وهنايا لي في ماكيت هكذا ان ماكياج خفيف، ماكياج نيود، ولبست هاد لا توني تاع زارا اللي بارطاجيتها معكم. وفينالمون ما بغيناش نهودو نبحرو، كانت كاينه شويه الريح، دونك اون بريفيري دو فيزيتي بلاصه واحده اخرى. وهنايا لي في جيت باش نريزيرفي لو جيت سكي بور دوما. كنا باغي نديروه اليوم مي اون بريفيري بور دوما باسكو الحال يكون سخون اكثر. دوكو دوك نشوف دروك ونريزيرفي بور دوما ان شاء الله. وهنايا كان يفهم فينا في لي فورمول اللي عندهم دو فورمول. لا بروميير فورمول قال لنا تكرو لو جيت سكي هنايا مي تقعدوا جوست لا زون هادي، ما تقدروش تبعدوا بزاف. ولا دوزيام فورمول الي بلو شار كو لا بروميير مي vous êtes libre تقدروا تروحوا وين تبغوا ميم بلوزيور كيلومتر بعيده على لا ستاسيون. المهم اون ابري لا دوزيام فورمول كلينا ساعه هكذا باش نقدروا نلعبوا انا وياه. المهم دروك كملنا ودروك اون فا بارتير بور فيزيتي بلايص واحد اخرين. Et pour la réservation, on a réservé pour demain. On a préféré demain لخاطرش الحال غادي يكون سخون. En plus de ça ما يكونش كاين الريح كيما اليوم. سورتو كي تلعبي بالجيت سكي في البحر يكون المهلك وتكون الموجة كبيرة، donc c'est pas bien. C'est pour ça on a évité, on a préféré demain. وهنايا les filles, on va visiter ensemble le quartier le plus connu في Marbella. C'est la vieille ville de Marbella. هنايا كاع التوريست كيجي خاصهم يفيزيتو هذا البلاصه. Et moi j'ai trop aimé cette visite parce que je trouve c'est beau, les petites rues اللي عندهم et les magasins عندهم un charme, aussi la décoration اللي دايرينها sur les murs avec des pots, les fleurs etc. je trouve que c'est beau. المهم قعدوا معايا باش نتوما تاني تفيزيتوه وجيسبر يعجبكم.
وهنايا خدينا اون بوز هكذا باش ناكلو ونريحو شويه. ابخي نكملو لا فيزيت تاعنا. خليت لكم لو نون تاع لو ريستورون هنايا. اشاك فوا كون جو بارطاج معكم لو نون دو ريستورون سي كو الماكله عجبتني و لو ريستورون il est propre ou même le prix il est raisonnable. وهنايا رانا نكملوا في لا فيزيت تاعنا. وكما قلت لكم عجبتني بزاف بزاف هاد لا فياي فيل تاع ماربيا. فرانشمون ما تكرهوش منها باسكو تدخلوا في اون روي تعاودوا تخرجوا في اون روي اخرى وكل روي عندها ان شارم تاعها وعندها لو ديكور تاعها وعندها لو ستيل تاعها. دونك c'était vraiment beau. En plus هنايا جيت دو فوا جيت اليوم هذا c'était في النهار وجيت نوتر جور c'était شويه مع لو كوشي دو سوليل c'était vraiment beau aussi. Franchement je vous conseille si un jour تجوا هنايا المغربيه je vous conseille باش ديروا هاد لا فيي فيل. وهنايا كنت موليه للدار دونك حبسنا هنايا في هاد لا تيراس
pour prendre des cocktails berdine pour nous rafraîchir parce que كاين شويه سخانه. Ça fait du bien de marcher تاني بزاف mais surtout انا في باريس ما موالفاش نتمشى donc غير l'auto donc c'est juste quand je voyage que je marche, c'est tout. Surtout cette la semaine بغينا on a voulu louer une voiture. J'ai dit à mon mari, si on va louer la voiture, on va pas marcher, on va pas profiter, etc. Donc, on a réservé juste pour les 3 derniers jours, c'est tout. Donc, les premiers 3 jours, on a préféré de marcher, etc. Parce que c'est pas bien qu'il doit faire l'auto, l'auto ou la moto. في Paris, presque, on marche pas du tout. Donc, c'est pour ça. المهم أنا دخلت للدار, j'ai pris ma douche, ريحت شوية, وغادي نعاود نوجد روحي باش نخرجوا ونكملوا la visite تاعنا dans un autre endroit. هنايا أنا j'essaye de profiter de balcon où a de la vue le maximum. Donc la plupart du temps soit je mange ou là je prends le goûter ou là les petits déjeuners تاع الصباح هنايا في le balcon. وهنايا on a décidé مع le coucher de soleil de marcher في هذا le boulevard المعروف تاعهم boulevard Maritimo. Franchement c'était trop bien aussi, ça m'a fait du bien de marcher malgré تمشيت بزاف النهار mais ça m'a fait tellement du bien. Surtout اختارينا le bon moment مع le coucher de soleil مع البحر etc. Et le boulevard il fait 3 km 400 donc درناه aller retour. Donc تمشينا كي كانت le coucher de soleil, on avait une très belle vue. En plus كي ولينا في الطريق تاني كانت كاينه الظلمه donc c'était vraiment top. المهم ça m'a fait du bien de marcher.
وهنايا اللي فيه هاد لو كوتي عجبني بزاف باسكو فيه هاد الجهه لا فوري et en face c'est la mer. C'était vraiment trop beau. وهنايا حبست لكم لو سون تاع لا ميوزيك هكا باش تسمعوا لو كالم اللي سمعته انايا. ça m'a fait tellement du bien, ça change et surtout هاد le côté تاع هاد le boulevard il est très calme parce que كاين que la forêt, les villas, les châteaux et والبحر, c'est tout. Le boulevard Maritimo فيه deux parties. Une partie فيها بزاف الغاشي, فيها بزاف الناس اللي en fait الهراج, les restaurants avec la musique à fond etc. والنص الاخر il est très calme كيما وريتكم. فريمون الناس اللي تبغي الكالم سمي تروح من الجهه الاخرى. والمهم غادي نبارطاجي معكم هذا تاني لو ريستورون. il est juste en bas de chez moi, en plus il est dans le boulevard Maritimo. Il s'appelle le restaurant Le Raid. Vraiment aussi il est bien, عندهم le service il est bien, la qualité شابه تاع الماكله et les prix sont corrects aussi. المهم j'espère هاد لا فيديو تكون عجبتكم. j'espère les deux visites اللي فيزيتيتهم معاكم يكونوا عجبوكم تاني. الا عجبتكم لا فيديو خلوا لي ان لايك هكذا باش نعرف بلي عجبكم. المهم الا كان سي لا بروميير فوا راكي تشوفي لا فيديو تاعي ما تنسيش تابوني سور ما شين هكذا دائما يوصلك جديد كي نحطه. والا كان باغي تتبعوني تاني سور انستغرام سناب شات والفيسبوك غادي تلقوا لي ليون dans la boîte de description les filles. نقول لكم تهلاو في رواحكم. je vous embrasse très très fort. gros bisous.